علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ کے اڄ دا ولاگ کریندے سٹارٹ۔ پہنچاوݨ ویندا پئے ارشد بھرا خود، ساکوں گھر پہنچاوݨ ویندا پئے۔ ماشاءاللہ۔ ہیں؟ ول تاں اساں سوہݨے انشاءاللہ کائنی۔ کافی سفر کرݨ دے بعد جناب پہنچے ہیں اساں اپݨے گھر۔ اس ٹائم اے جناب پہنچ آئے ہیں اپݨے گھر۔ تے اے سین صبح سویرے دا، ماشاءاللہ۔ جناب ناشتہ پاݨی کر گھدا سے، کپڑے چینج کر گھدے سے، ہݨ ڄلدے پئے ہیں اپݨی دکان تے۔ ارشد بھرا، السلام علیکم۔ وعلیکم السلام بھائی۔ بھائی جان، اڄ کیا تیار کریندے پئے وے؟ بھائی، دال مونگ دی تیار کریندے پئے میرا ویر۔ ماشاءاللہ، سئیں دا جیڑھی جیڑھی شے پاڄ تے او وی ساکوں ݙسیسو۔ سئیں، ہک تاں پیاز پاڄدا پئے۔ ماشاءاللہ، ٻیا؟ ول تہاݙے سامݨے سئیں ٹماٹر کٹیندے پئے ہیں۔ ماشاءاللہ۔ ول سئیں ہری مرچ پیسوں۔ ماشاءاللہ۔ ول سئیں اللہ تہاݙا بھلا کرے، لہسن پیسوں۔ ماشاءاللہ۔ سکا دھاݨا پیسوں۔ ٹھیک ہے۔ گرم مسالہ زیرہ پیسوں۔ ٹھیک ہے۔ اجینو موٹو تھوڑا ٻہتا او وی لیسوں۔ ٹھیک ہے۔ ول تیار تھی ویسی 20 منٹاں تک، 15 تک۔ 20 منٹ لڳ ویسن۔ انشاءاللہ اللہ دے حکم نال۔ ٹھیک ہے، زبردست۔ اور پیارے بھائی کیسے ہو آپ؟ الحمدللہ۔ ماشاءاللہ سئیں جٹ بھرا سپرے واݨاں کوں کریندے پئن۔ سامݨے جٹ بھرا سپرے کر تے صبح سویرے جناب ویندا پئے۔ فائنلی جناب اساں پہنچے ہیں اڄ نائی صاحبان کول۔ نائی صاحبان کول کٹنگ کروینے، کوئی ݙاڑھی شاڑھی بݨوینے۔ تاں چمکدے چمکدے اڄ ذری کافی ݙینہہ تھی ڳئن، نائی کول ٹائم کائنی ݙتا سے۔ تے اڄ ڄلدے ہیں مجاہد کول۔ تے باقی ساݙی ویڈیو ہے سامݨے چھوٹا بچہ کھڑے، اڄ سئیں ساݙی ویڈیو اے شروع کریسی، ایہا ویڈیو بݨیسی انشاءاللہ۔ ہیلو، السلام علیکم۔ اساں ہݨ پڄ ڳئے ہیں حمام دے۔ تے ہݨ اتھاں ایم پی صاحب وال بݨائے ہوئے۔ ہیلو، سئیں نے ٻولو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے استاد کھڑے ہن وال بݨاوݨ والے۔ تے اے انہاں دے شاگرد ہن جیڑھے شیپ بݨیندے کھڑن۔ سلام کرو بھائی۔ ہیلو، سلام کرو۔ سلام کرو۔ پاگل ہیں یہ تو۔ سلام کرو۔ السلام علیکم۔ سئیں، اے گاہک آئے ٻیٹھن، کیا حال ہے، ٹھیک ہو؟ کسٹمر آئے ٻیٹھے۔ ساݙے کسٹمر آئے ٻیٹھن، کیا حال ہے، ٹھیک ہو؟ اے ہݨ دھاڳل وی نہ پئے۔ سارا سلام ٹھیک ہے سئیں۔ ٹھیک ہے سئیں، تہاݙا ہی سلام۔ جواب ݙیس، کمنٹ ݙے ݙیسی۔ ٹھیک، ٹھیک۔ سئیں، ہݨ اے ٻیٹھے ہن شیو کرݨے۔ ہیلو، السلام علیکم۔ سلام کرو۔ السلام علیکم۔ اے میرا پتر اوئے۔ جی، جی۔ اے ماں دا کیا حال ہے؟ ہائے۔ ماں ٹھیک ہے۔ چلو۔ میں ٹھیک ہاں۔ تساں تاں بݨویندے بڑے، تساں تاں ٹھیک ہوسو۔ بس ٹھیک ہے۔ ٹھیک ہے، شیپ بݨواؤ، بݨواؤ۔ ہاں۔ سئیں شادو کھڑے۔ شادو بھائی۔ تے ݙیکھ گھنو اے حمام ہے۔ تے کسٹمر آندے بݨاوݨ، کوئی گھوٹ بݨاوݨ، گھوٹ۔ تے شادو صاحب کھڑے۔ سئیں سلام کرو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے بندے ݙیہدے پئے وے، بندے۔ السلام علیکم۔ تے میں ویڈیو بݨاوݨ والا یار۔ تے گھنو اے حمام تے شادو کھڑے تے ݙیہدے پئے وے۔ السلام علیکم، کیا حال ہے ویور، ٹھیک ہو؟ ایم پی صاحب بݨ ڳئے، ایم پی صاحب اینکوں کرو، پیار ݙے ڳئے ہن، ہݨ ویڈیو شروع کریسن انشاءاللہ۔ دور مری دی تیاری تھیندی پئی دوبارہ۔ اے آدھے مولانا صاحب ٻیٹھن، ݙیکھ گھنو۔ مولوی صاحب ذرا ایمو کریسو۔ مولوی صاحب، فون آ ڳئے، تھوڑا جیہا مصروف تھی ڳئے، کٹنگ کریندے پئے، ہتھ شتھ کریندے پئے۔ مولوی صاحب کوں سئیں ہیرو بݨا ݙیو۔ اڄ میں چاہیا ہک موبائل تے اوندے تے کریندے پئے تجربہ آپاں، تے اوندے ݙیہدے پئے کیا کیا پارٹس ہوندن، کیڑھی کیڑھی شے ایندے وچ ہوندی ہے، او سارا کجھ وی آپاں اڄ ݙیہدے پئے ہیں۔ جناب، سب توں پہلے اتھاں لڳدے کارڈ، اے تھی ڳیا کیمرے والی جگہ۔ تے ایندے بعد اتھاں سماں لڳ ڳیاں، اے انہاں دے پاور اے سی تھی ڳئے، اتھاں بیٹری لڳ ڳئی، باقی وی سارے تساں پرزے ݙیہدے پئے وے۔ تے سارا کریڈٹ ہک ویندے سائنسدان کوں، ݙتے۔ جیکوں اللہ تعالیٰ نے اتنا ذہن ݙتے، ساری قدرت تے کمال ہے جناب۔ اللہ تعالیٰ نے اتنا ذہن ݙتے تے سارا کجھ تھئے، ورنہ کیا تھی سڳدے؟ کجھ وی نہ تھی سڳدا ہئی۔ سارا کجھ اللہ تعالیٰ دی مہربانی ہے کہ انہیں انسان کوں اتنا عقل ݙتے، اوندے دماغ وچ اے چیز ڳئی ہے تے ول ایں چیز دا تخلیق تھئی ہے، اے چیز تخلیق تھئی ہے جناب، بݨی ہے اے چیز۔ تے ایندے پرزے ݙیکھو، کتنے چھوٹے چھوٹے بریک ایندے پرزے ہن تے کم کتنے وݙے وݙے کریندی ہے۔ سب سے پہلے جی ہم شروعات کرتے ہیں یہاں سے۔ یہ ہمارا بورڈ دیکھ لیجئے، یہ ہمارا بورڈ ہے جی۔ اس کے بعد چلتے ہیں نیچے۔ یہ ہمارا جی کمپیوٹر ہے پرانے ویلے کا، اور یہ اس کے اوپر دیکھ لیں مال متاع جو پڑا ہے۔ اس کے بعد ہم آپ کو لیے چلتے ہیں لیب میں۔ لیب کی آپ کو سچویشن دکھاتے ہیں۔ سب سے پہلے اس مشین کا وزٹ کراتے ہیں۔ یہ جی وہ مشین ہے جو ہمیشہ جیک لگانے کے لیے استعمال ہوتی ہے یا کوئی اور چیز چپکانے کے لیے، مطلب اس سے بھاپ دی جاتی ہے۔ یہ وہ مشین ہے جی، یہ مشین کا گن ہے۔ اس کو اپنی زبان میں ہیٹ گن بھی کہہ سکتے ہیں۔ اس کے بعد جی یہ ہماری ایک یہ مشین پڑی ہے، اس کو ہم پاور سپلائی کہیں گے۔ اس کے بعد لیے چلتے ہیں آپ کو سیدھا اور سیدھا یہاں پر۔ یہ جی ٹانکے لگانے کے لیے ہمارا کاویہ، اسے ہم اپنی زبان میں کہیں گے، آپ جو بھی کہتے ہیں۔ اس کے بعد جی یہ ٹانکے لگانے کے لیے یہ جو تار استعمال ہوتی ہے۔ اس کے بعد یہ چمٹا بریک بریک، وہ اس کو جو اسپیئر پارٹ کو اٹھانے کے لیے یا اسپیئر پارٹ کو اٹھا کے جہاں لگانا ہوتا ہے، یہ استعمال ہوتا ہے۔ اس کے بعد یہ چیز ہے جی، اس کے ساتھ نٹ بولٹ کھولے جاتے ہیں، کسے جاتے ہیں۔ اور یہ جی لیب ہے ہماری، یہ دیکھ لیں جی۔ اور یہ نیچے بھی دیکھ لیں۔ تو یہ مین لیب ہے ہماری، یہ بھی دیکھ لیں۔ اور اس کے بعد ہم آپ کو فائنلی آپ کو دکھانے جاتے ہیں۔ اس ٹائم ہم آپ کو استاد صاحب سے ملواتے ہیں۔ یہ ہمارے ہیں استاد صاحب، تصور صاحب، السلام علیکم۔ یہ دیکھ لیجئے گا، یہ ہمارے استاد صاحب ہیں اور یہ ان کی لیب، یہ سامان سارا ہم نے آپ کو چیک آؤٹ کرا دیا ہے۔ جی تو دوستو، آج ہم نے آپ کو وزٹ کروایا تصور بھائی کی لیب کا۔ تو جیسے ہی آپ کو پتہ ہے کہ یہ جو موبائلوں کا کام ہے نا، یہ بہت ہی زیادہ ہے، ہر دوسرا بندہ موبائل لے کے آ جاتا ہے۔ تو فائنلی آپ کو اگر اچھی لگی ہو ہماری ویڈیو تو سبسکرائب ضرور کیجیے گا۔ اس کے بعد ہم آپ کو دکھانے جا رہے ہیں، ہمارے بہت ہی اچھے دوست آئے ہوئے ہیں اس ٹائم ہمارے پاس۔ یہ ہمارے مزمل بھائی آئے ہوئے ہیں۔ السلام علیکم بھائی، کیا حال ہے؟ ٹھیک۔ چودھری صاحب، خیر ہے؟ کیسے یہ دیکھو، آپ نے حال کیسے بنایا ہوا ہے؟ بس کام کر رہے ہیں۔ کام کر رہے تھے؟ ماشاءاللہ جی۔